ويريد الإنسان ليحضر أمامه يسأل أيان يوم القيامة فإذا برق البصر قال فإذا برق البصر أين يفتت جزيئا حار يولن جزيئا. وهذا الذي قاله شيخ بقوله لا يرتد إليهم طرفهم وللنسو عيناتشو አይመለስም بل ينظرون من الفزع هكذا وهكذا لا يستقر لهم بصر على شيء من شدة الرعب عيناتشو በአንድ ቦታ ላይ አይጸናላቸው ወዲ እያለ ወደዚህም እየተወላወለ ይቀራል። وتخشع وتذل بشدة الأمر ትዋረዳለች ትፈራለች ጭንቀቱ በርትቶባት وخسف القمر ፀሐይ ጨረቃ ብርሃን የጠፋ ጊዜ وجمع الشمس والقمر ፀሐይና ጨረቃ አንድ ላይ ሆኖ የተጠቀለሉ ጊዜ يقول الإنسان يومئذ أين المفر በዚህ ሰዓት ሰው ይላል የት ነው መንሸሻው ይላል። إذا عاين ابن آدم هذا الأهوال يوم القيامة የአደም ልጅ ይሄንን ጭንቀት ባየ ጊዜ حينئذ يريد أن يفر አሁን ሊሸሽ ይፈልጋልና ويقول أين المفر هل من ملجأ أو مؤويل ሚያስጠጋኝ አለን ይላል። ከላ አይሆንም የለም ይባላል። ላ ወዘረ መጠጊያ የለም ከአላህ ሸሽተህ የምትጠጋው የለም። ኢላ ረቢከ የውመኢዚን ልሙስተቀር ወደ ጌታህ ነው መጽንያው ይባላል። አይ ቃል ابن مسعود وابن عباس وسعيد بن جبير وغيره من السلف أي لا نجات مدان لم متتصنو الله قاهده ودسو بيتشاو انجي ليلا يمتدنبت يلها ميبانا كقوله تعالى ما لكم من ملجأ يومئذ بذي ساعات متقايا اللاتهم وما لكم من نكير متقايا رماتشو አንተ ራስ አንዳንድ የሆነ ሰው ፈልጎህ ከሆነ ቤት ትገባና ልብሱን ቀይረህ እንዳላወቀ ሰው ሆነህ ትወጣለህ። ያም አይቻልም። ከአላህ ሱብሓነሁ ወተዓላ ተቀይረህ መምጣት አትችልም። እንዴት ትቀየራለህ? የትኛው መሬት ሆነ? በምን ተደበቀህ? በየትኛው ሰማይ ተደበቀህ? ምንም የተደበቅበት ቦታ መሸሻ የለም። لا وذر أي ليس لكم مكان تعتصمون فيه يمتطبقوا بوتا يلاችሁ إلى ربك يومئذ المستقر ولا ጌታህ ብቻ ነው መመለሻ አላህ ጋር ነው የምትመለሰው ይባላል። ينبأ الإنسان ለሰው ልጅ ይነገረዋል يومئذ በዚህ ቀን بما قدم وأخر ሰርቶ ያሳለፈውን ጥፋትና ወደፊት በኋላ እድሜና በመጀመሪያ እድሜ የሰራውን ሁሉ ይነገራል። يخبر بجميع أعماله قديمها وحديثها بما قدم ማለት ቀድሞ ብሎ የሰራውና وأخر በኋላኛው እድሜ የሰራውን ይነገራል። أولها وآخرها صغيرها وكبيرها ምንም አይቀር كما قال تعالى ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا يسروا تسرعوا له أتكباتشو قربوا يايتان بل الإنسان على نفسه بصيرا يلك اسكن نقرون درس يتبقى على الله سبحانه وتعالى سوء كان راسه لملكتا يوقاتا نفسيه شهيد على نفسه عالم بما فعله يسرون سرا يقال براسه يمسكرال ولو ألقى معاذيره مكياتوچن بيدردر كما قال تعالى اقرأ كتابك
كفى بنفسك اليوم عليك حسيبا يبالوان اقرأ كتابك وكل إنسان كل مسو ألزمناه طائره في عنقه يسراون أنقت لا أسيدنا ولا كل أشياء سراتشل أنقت أشياء يزنون من ليلة سبسوا سنين وكل إنسان ألزمناه طائره في عنقه بأنقت لا أسيدنا ولا كذلك أنقت ياوتان ونخرج له ولا كأنقت نوتان يوم القيامة بقيامة كتابا يلقاه منشورا تزربتو ميايو كتاب كأنقت كراسونا وطانا كذام يعني الكتاب ملسن بجو ستنو أن لوانا اقرأ كتابك مذقبهن أنبب كفى بنفسك اليوم عليك سيرا أنت نساب لما أدرك أنتو تبقى لها ليلة أوديتر أي كتر لهم أي متعن لهم أنتو راسه وديتر قال ليلة الله سبحانه وتعالى يقول سمعه وبصره ويداه ورجلاه وجوارحه راسو مسكران اجو اجرو جورو مالته بلا ابن عباس قتادام شاهد على نفسه براسو لا مسكران بلا وفي رواية قال إن شئت والله رأيته بصيرا بعيوب الناس وذنوبهم غافلا عن ذنوبه وكانوا قالوا إن في الإنجيل مكتوبا يا ابن آدم تبصر القذاة في عين أخيك وتترك الجزل في عينك لا تبصره بدنيا لي قل إذا شئت والله رأيته بصيرا بعيوب الناس أول كفل لك بدنيا لي يسويش النور تملكات هونو تايوان يسويش النورات وانجلاتون الملكات በእንጂል ላይ የተጻፈ የሰዎችን ቆሻሻ ታያለህ በራስህ ሲኖር ደግሞ ትተዋዋለህ የሚል እንጂል ላይ ተጽፎ ይገኛል ወለው አልቃ መዓዚራ እና በዱንያ ያለ የራሱን ነው ነገር አይመለከትም የዛኔ ግን ያያዋል ለማለት ነው ወለው አልቃ መዓዚራ ምክንያቶችን ቢተረደረ ወለው ጃደለ عنها فهو بصير بها ያው መከላከል በይተው ملك يا الله وصحيح قول مجاهد وأصحابه كقوله تعالى ثم لم تكن فتنتهم إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين ولا راسو بكيات درتر المال تيهي ولوان براساتشو لا يمسكر فتناتشو تياقاتشو يهونم والله ربنا والله بيتاችን ሙሽሪኮች አልነበርንም ይላል ሲያሻርኩ የነበሩትን ይክዳል يوم يبعثهم الله جميعا الله ሁላችሁም የሚያነሳቸው ቀን فيحلفون له لله يميلون كما يحلفون لكم لنانت እንደሚሚሉ ويحسبون انهم على شيء በሆነ ነገር አለን ብለው ያስባሉ ይሁን ነገር ያሳምሩ ይመስላቸዋል ሲሚሉ ألا إنهم مرتضون ألا سامنهم إنسوا وشتامش ناتشوا سيميلو الله أن يسامن وباطل يسامنوا تمسلاتشوا نقدر قل الله أن لا سامنوتم إنسوا وشتامش ناتشوا لا ينفع الظالمين معذرتهم بدايوش إكرتا مالتاتشوا يتقماتشوا لا غير ذلك بزو يهون يزي آيات تمساسا آياتوش بزوات ناتشوا ስለዚህ ምክንያት ይደረድራል እንጂ ዋናው ነገር ራሱን ያቃላል የምትጠየቅ ካለ ያልገባ ነቃም እስከበለሰ እንችላለን አሻራውን ልንገጣጥመው እንችላለን ልናቆመው ሙሉ አሻራውን ሞልተናል ይሄ ማለት ጋያ የመጨረሻ አሻራው እንኳን አይጠፋል ሌላው ቀርቶ አሻራው እንኳን አይጠፋል ይሄ ሁሉ ፍጡር ግን ከአደም ጀምሮ እስከ ዛሬ ድረስ ያለው ያንተ አሻራ ከሱ አይመሳሰል ኢጃዛ العلم ያሉት ለዚህ
ከአደም ድረስ አሁን ድረስ ያንተ አሻራ ምን አልተፈጠረም በዱንያ ላይ። ስለዚህ ያንተን አሻራ ራሱን ያመጣልሃል ሲቀሰቀስ ሌላው ቀርቶ። ስለዚህ ሌላው አይክበደ ይሄው እንኳን አይቀር ማለት ሌላ የለም። እንዝጋው። አፍራሽ አይደለም ስላ ነው ማለት ላ ብለው ስላ ነው ማለት ትርጉም የለውም ማለት ላም እንደሌለ አድርገን ነው የምትፈስረው። እንደሌለ አድርገን ያለ እንደሌለ አድርገን ተፈስረዋል። ላ ኡቅሲሙ እምላለሁ ማለት ነው። ቢየውሚል ቂያማ በቂያማ ዕለት እምላለሁ። ወላ ኡቅሲሙ እምላለሁ بالنفس اللوامة ወቃሽ በሆነችዋ ነፍስ እምላለሁ ማለት ነው። ያ ሌሎች አፈሳሰሮች ብዙ አውርተናል። ዋናው ይሄ ሰዓት አላላችሁ። አሁን ከጀመረን እኮ ያው አይቆምልንም ብዬ ነው። ቀጥሎ ያለው ደግሞ ያው የቁርአን ዋህዩ ጉዳይ ስለሆነ ትንሽ ያቆያል። ለዚህ ነው ለጥያቄ ክፍት 4 ደቂቃ ለኢሻ ምንም አይደል። ጥያቄ ካላችሁ